Oui, exercice concernant les nombres complexes, toujours. On a le nombre, soit le nombre complexe, soit le nombre complexe z égale 1 plus racine 3 sur 2 plus 1 demi i. Donner la forme canonique, la forme trigonométrique, du nombre complexe z. Okay. La forme الشكل المثلثي يعني الشكل المثلثي ديال لو نومبر كومبلكس z. إذا شنو عطانا هو z؟ Z c'est 1 plus racine 3 sur 2 plus 1 demi i. C'est la forme algébrique. La partie réelle c'est 1 plus racine 3 sur 2. La partie imaginaire c'est 1 demi. C'est la partie multipliée par le nombre complexe i. Alors 1 demi c'est la partie imaginaire. Il donne la forme algébrique. Alors donnez comme question 1, donnez la forme trigonométrique. Ok, c'est la forme trigonométrique qu'on cherche. Alors هنا أول حاجة غادي ترمينا ليها الانتباه هي racine 3 sur 2 و 1 demi. هاد racine 3 sur 2 و 1 demi. ماشي هما ديال اش؟ ماشي هي racine 3 sur 2 ماشي هي الكوسينوس puisque داك اللي كيكون مضروب في الاي هو السينوس في لا فورم trigonométrique. Le module de z cosinus de l'argument زائد i sinus de l'argument. حاجة مضروبة في i هي السينوس. إذا racine 3 sur 2. Racine 3 sur 2. ماشي هي cosinus de pi sur 6 et 1 demi. ماشي هي sinus de pi sur 6. Oui. Sinus de pi على 6 هي واحدة على جوج. cosinus de pi على 6 هي racine 3 sur 2. كاين عندي هادو في هذاك الطابلو ديال التريغونوميتري. إذا ممكن نعوض دابا ألوغ زاد شحال كتساوي زاد؟ سي 1 بلس racine 3 sur 2 هي cosinus de pi sur 6 plus 1 demi شكون هي؟ إذا i sinus de pi sur 6. كتبناها بهذا الشكل. دابا زاد جبنا عندي نكتب بهذه الطريقة هذه. أوكي. إذا دابا غادي نحاول نلقى شي غولاسيون في التريغونوميتري ديال 1 بلس cosinus. 1 بلس cosinus. هذه شي غولاسيون فيها 1 بلس cosinus. وشي غولاسيون كذلك فيها كتربط السينوس غادي نشوفوا. نحاولوا نديروا لي فورمول ديال التريغونوميتري. اوكي لي فورمول ديال التريغونوميتري. الوغ غنحاولوا نذكروهم قبل ما نبدا. كانت عندي كوسينوس ديال 2 ا. هادشي شفناه في السيزيام، شفناه في الاولى بكالوريا. حنا كنذكروا كوسينوس ديال 2 ا. اذا هي كوسينوس à la puissance a moins sinus à la puissance a à la puissance 2 de a. Cosinus au carré de a moins sinus au carré de a égale à quoi? 1 moins 2 fois 1 moins 2 fois sinus au carré. 1 moins 2 fois sinus à la puissance de a égale à quoi? C'est 2 cosinus à la puissance a moins 1. إذا عندي هذه القاعدة الأولى. كوسينوس 2 ا عندها 3 فورمول. عندها كوسينوس مربع ا ناقص سينوس مربع ا ولا كتساوي كذلك 1 موان 2 فوا سينوس مربع ا ولا كتساوي 2 كوسينوس مربع ا ناقص 1. إذا هذه القاعدة الأولى. شنو ممكن نخرج منها؟ ممكن أنني نستغل هذه كتساوي هذه كتساوي نعاود كوسينوس 2 ا ولا كوسينوس 2 ا كتساوي ولا كوسينوس 2 ا كتساوي يعني كوسينوس 2 ا كتساوي. شنو نمشي ندير هنا؟ نستغل هذه. ما ناخذش هذه. علاش كتبان لي هاد موان 1 الا جبتو هنا شنو تولي عندي؟ هاي موان 1 جيبها لهاد الجهه. موان 1 جيبها لهاد. غتغير الاشاره ديالك بحال المعادلات. غتولي عندي 1 بلس كوسينوس 2 ا. شنو كتساوي؟ 2 مرات كوسينوس مربع de a. Il y a 1 plus cosinus de quelque chose. 1 plus cosinus ديال 1 plus cosinus 2 a. شنو كتساوي؟ 2 مرات كوسينوس مربع a. اوكي. إذا دابا هنا باش نلقى شي غولاسيون هنا، باش نلقى هذه اللي ندور عليها هنا، باش نلقاها، باش نغومبلاسي a. باش ممكن نغومبلاسي a؟ ممكن نغومبلاسيها بي على 12. حيت لا عوضتي هنا ب a بي على 12 شنو غادي تولي عندي؟ إذا 1 بلس عوض بوتي a
بوتيت ا عوضها بي على 12. علاش درت بي على 12؟ حيت جوج مضروبه في بي على 12 اختزل جوج مع 12 غتعطيك بي على 6 اللي عندي هنا. هادشي علاش اختاريت بي على 12 ماشي اختاريتها غير هكذاك. اختاريت بي على 12 حيت عندي جوج مضروبه في بي على 12 جوج مع 12 اختزلات تعطيك بي على 6 اللي هي اللي باغيين. اذا نعوض هنا ا بي على 12 اذا تعطيني 1 زائد كوسينوس جوج مضروبه في بي على 12 كتساوي جوج كوسينوس مربع. عوضنا ا باش قلنا نعوضو في هذه كلها فوق ما تبان لي ا نعوضها بي على 12. اذا 1 زائد كوسينوس جوج بي على 12 تساوي جوج كوسينوس مربع ديال بي على 12. اذا شحال هي هذه؟ اذا 1 زائد كوسينوس جوج مع 12 مشات، اذا تبقى لي بي على 6 كتساوي شحال؟ جوج مرات كوسينوس مربع بي على 12. اذا انا لقيت 1 زائد كوسينوس بي على 6 لقيتها 1 زائد كوسينوس بي على 6 لقيتها كتساوي جوج كوسينوس مربع بي على 12. اذا هذه حنا وصلنا لها. اوكي متفقين؟ دابا شنو غادي نمشي ندير؟ نحاول نخدم هنا، نحاول نخدم هنايا. دابا صاوبت هذه 1 زائد كوسينوس بي على 6 لقيتها هي جوج مرات كوسينوس مربع بي على 12. سي بيان. دابا نشوفو شي غولاسيون تكون تعطيني بي على 12 كذلك. سينوس بي على 6 حتى هي موديفي فيها شويه باش تعطيني بي على 12 باش يولي عندي كلشي بي على 12 تما. اذا نحاولوا نذكروا كذلك يعني السينوس ديال 2 ا ديما قبيله حسبت كوسينوس 2 ا دابا السينوس ديال 2 ا شحال كتساوي السينوس ديال 2 ا؟ سي جوج مرات سينوس دو ا فوا كوسينوس دو كوسينوس دو قاعده سينوس دو ا كتساوي جوج سينوس ا مضروبه في كوسينوس ا. يلا عوض دابا ا باش نعوضو ا نعوضوها بي على 12. اذا شنو تعطيني؟ سينوس ديال جوج مضروبه في بي على 12 كتساوي جوج سينوس ديال بي على 12 فوا كوسينوس ديال بي على 12. جوج مع 12 اختزلتها اذا تعطيني سينوس ديال بي على 6 كتقايس جوج مرات سينوس ديال بي على 12 مضروبه في كوسينوس ديال بي على 12. استغليت هاد لا غولاسيون هنا، استغليت هاد لا غولاسيون. اوكي فوالا. اذا دابا شنو حسبت؟ 1 زائد كوسينوس بي على 6 راه هي جوج مرات كوسينوس مربع بي على 12 والسينوس بي على 6 هي جوج سينوس بي على 12 مضروبه في كوسينوس بي على 12. دابا نمشي نغومبلاسي هنا، ممكن نمشي نغومبلاسي. الوغ فوا زاد شحال كتساوي؟ زاد 1 زائد كوسينوس بي على 12 فين هي؟ هاهي 1 زائد كوسينوس بي على 6 هي شحال؟ هي جوج مرات كوسينوس مربع بي على 12 زائد هذه غومبلاسيتها 1 زائد كوسينوس بي على 6 غومبلاسيتها زائد اي سينوس بي على 6. شحال هي سينوس بي على 6؟ هي جوج مرات سينوس بي على 12 فوا كوسينوس بي على 12. ولات عندي زاد دايره بحال هكا. شوف الخدمه كي منظمه. مشيت حسبت هذه ومشيت حسبت هذه عاد مشيت غومبلاسيت بهم. اوكي حسبت 1 زائد كوسينوس بي على 6 ومشيت حسبت عاوتاني السينوس ديال بي على 6 وغومبلاسيت بهم هادو بجوج. هادو بجوج غومبلاسيت بهم هنا. حصلت على هذا. اذا نستمروا نمسح شي شويه. اوكي اذا نمسح باش نخلي ليسباس فين نكتب. فوالا. اذا شنو ولات عندي هنا؟ باش ممكن نعمل هنا ونعمل هنا. ممكن نعمل كوسينوس بي على 12 كاينه هنا وكاينه كوسينوس بي على 12 هنا. اذا شحال هي زاد؟ كوسينوس بي على 12 كاينه حتى جوج اذا نعمل بجوج كوسينوس. اذا زاد كتساوي
جوج كوسينوس بي على 12 فوالا شنو بقات من هنا جوج كوسينوس بي على 12 شنو بقات كوسينوس بي على 12 وحده زائد اي عملت بجوج كوسينوس بي على 12 بقات سينوس بي بقات اي سينوس بي على 12 فوالا اذا واش كتبناه على شكل فورم تريغونوميتريك هاد زد وي كتبناه كنظن اذا هذا هو شكون هذا هو لو موديول دو زد موديول دو زد فوا كوسينوس ديال لارغيومون زائد اي سينوس ديال لارغيومون اذا واش كتبناه على شكل لا فورم تريغونوميتريك موديول مضروب في كوسينوس دو كيلكو شوز زائد اي سينوس دو كيلكو شوز يعني لا شوز هي لارغيومون اذا شكون هو لو موديول شكون اللي كيلعب الدور ديال الموديول هو جوج كوسينوس بي على 12 ولكن خاص الموديول يكون بوزيتيف واش كوسينوس بي على 12 بوزيتيف وي كوسينوس بي على 12 راه بوزيتيف مضروبه بجوج سي بوزيتيف اذا جوج كوسينوس بي على 12 راه بوزيتيف اوكي اذا غادي نقولوا هنا بويسكو كوسينوس بي على 12 بوزيتيف الوغ شكون هو الموديول لو موديول دو زد موديول ديال زد هو جوج كوسينوس بي على 12 هو هذا العدد كامل وشنو هو لارغيومون ديال زد هو بي على 12 هو بي على 12 اوكي اذا نمسح هنا شويه اذا شنو هو لارغيومون اي لارغيومون دو زد لقى شحال هو بي على 12 هنا لو موديول هو شويه مختلف لو موديول ديال زد كيساوي هاد القيمه هاد القيمه كلها اللي هي بوزيتيف هاد القيمه كلها اللي مضروبه في داكشي اللي اونتر كروشي هذا هو الموديول والارغيومون هو بي على 12 اوكي متفقين حيت لا فورم تريغونوميتريك ديال ان نوم كومبلكس كتكتب لو موديول دو زد فوا كوسينوس ديال لارغيومون زائد اي سينوس ديال لارغيومون نفس لا فورم زد ايغال شكون هو لو موديول دو زد هو هاد القيمه هادي هو هاد العدد كوسينوس ديال لارغيومون زائد اي سينوس ديال لارغيومون اذا نفس الزاويه اذا بي على 12 هي لارغيومون دو زد ولو موديول هو جوج كوسينوس بي على 12 فوالا اذا كوم سا لقينا شنو لقينا لا فورم تريغونوميتريك دو زد هي هادي لا فورم تريغونوميتريك باش كنعرفوها اون فوا تحدد الموديول اون فوا تحدد لارغيومون فوالا لا كيسيون 2 شنو عطاني déduire la valeur de cosinus pi على 12 شنو هي لا valeur de cosinus pi على 12 نمسحوا البلاصه اذا شنو هي القيمه ديال كوسينوس بي على 12 اذا فايت لي درنا في واحد لا فيديو بريسيدون شنو كنا درنا لقينا دابا بان لو موديول دو زد بهاد لا فورم تريغونوميتريك لقينا كتساوي جوج كوسينوس بي على 12 ممكن شي نحسب لو موديول دو زد بطريقه من هادي اذا زد ايكال ا فوا 1 plus racine 3 sur 2 plus 1 demi i. شنو هو الموديول دو زد؟ انطلاقا من لا فورم algébrique. Il y a racine. La partie réelle c'est 1 plus racine 3 sur 2 à la puissance 2 plus la partie imaginaire. La partie imaginaire c'est 1 demi. C'est 1 demi à la puissance 2. Alors égal à quoi? Racine. هذه متطابقة هامة a أس 2 زائد b أس 2 زائد جوج ab. إذا 1 à la puissance 2 plus 2 fois 1 fois racine 3 sur 2 plus racine 3 sur 2 à la puissance 2. Identité remarquable. زائد 1 على جوج أس 2 هي 1 على 4. Égale racine 1 à la puissance 2 c'est 1 plus 2 fois 1 c'est 2 مع 2 مشات بقات لي racine 3 plus racine 3 sur 2 à la puissance 2 c'est racine 3 à la puissance 2 c'est 3 sur 2 à la puissance 2 c'est 4 plus 1 sur 4 égale
c'est 1 plus racine 3. 3 sur 4 plus 1 sur 4, c'est 4 sur 4, c'est 1. C'est plus 1. Regarde, racine 2. 1 plus 1, c'est 2. Plus racine 3. Voilà le module de Z. C'est bien, tu as la forme algébrique. Alors le module de Z, c'est ça. Ou déjà, le module de Z, tu as la forme trigonométrique. Il y a juge cosinus pi على 12. Donc, tu vois. Donc, or, le module de Z égale aussi juge cosinus pi على 12. إذا le module de Z لقيت عنده جوج ديال القيم. انت لقى من لا فورم الجبريك لقينا هذيك وانت لقى من لا فورم تريغونوميتريك لقينا هو هذا. الوغ كوا الوغ هذه كتساوي هذه ديال جوج كوسينوس بي على 12 كتساوي راسين ديال 2 بلس راسين 3 انسي كوا انسي كوسينوس بي على 12 كتساوي هذه مقسوم على هذه كوسينوس بي على 12 كتساوي راسين 2 plus racine 3 sur 2. إذا نحن لقينا كوسينوس بي على 12. خرجنا الموديول دو زد انطلاقا من لا فورم الجبريك وكذلك الموديول دو زد انطلاقا من لا فورم تريغونوميتريك. حتى هذه كتساوي هذه وخرجنا كوسينوس بي على 12 شحال كتقيس شحال كتساوي القيمة ديال كوسينوس بي على 12. اوكي. إذا فوالا سي ان اكزرسيس تري امبورطون. À refaire, toujours quand vous voulez dire à refaire, dis-moi les exercices, les exercices, une fois, deux fois, la deuxième fois, la troisième fois, parce que ça fait qu'il me faut le maximum. Ok, et donc voilà, bonne chance.